ورلرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا د قرآن دی جامعات الرشید کی ورلرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا د قرآن دی جامعات الرشید کی بچے بوز مدرسیتا هل تیکی نوا قیدیتا بچے دی بوز مدرسیتا هل تیکی نوا قیدیتا دخدے پا پزل بارو رومخ کی روانوی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی ولرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی طالبان سمر بختور یی دخل مقام ننا خبر یی طالبان سمر بختور یی دخل مقام ننا خبر غلوی تاتا دا وزری ملائکان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی ولرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی یا قاری رشید شمس و قمر دے زمن میں پل پر منور دے یا قاری رشید شمس و قمر دے زمن میں پل پر منور دے خلق راغلی لکستور داسمان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی ولرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی حافظہ سمر خوش قسمت یی سبق دی ویل دنک بخی حافظہ سمر خوش قسمت یی سبق دی ویل دنک بخی ہم ملگری دی مولیان دی سقاریان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی ولرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی ملگرو کم کشی دیندار وی جندن یخل مزیدار وی ملگرو کم کشی دیندار وی جندن یخل مزیدار وی دخدین لری سر وحلی سرگردان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی جامعات الرشید کی ولرا غلی خلی خلی عالمان دی جامعات الرشید کی نن ختمنا دا قرآن دی